أزول في الأول مرحبا يسون السلام مغا تيريم بخير تيريم بيان السجيد نو غلط نهضر في الخسارة بوساكيني بون لو سكور سي تان ماتش اميكال دونك سعر المعنى لو سكور اون لوي ميم اون با ديباتا ناناليزي لو سكور بوساكيني مي ناناليزي شنو الشوال اكزمرات تظهرونت بروشانمون الى ماتش دو كوب دافريك كان ماتش طريز أبورتو مليح مليح قارتي تنتعوذتي تجور إلا الماتش أجيني إلا قرار ببا لا راتي سيظن الضروات راتي الماتش أجيني يديبون دو لا سيرفي إيكونوميك ينوي دونك اسكو لي شونس على بروش للماتش أجيني تنقصن تنغتارين ذاكين سياد نوري ذاكي السفرة تلايكين تابونين الله شاء الحاجة تم زوارو ثلاثة أجينين ولا كوم دابيتود ولا دوز إيكيب une équipe du premier mi-temps, une équipe du deuxième mi-temps. Et nous voilà le score 3-0. Il reflète le match. Une équipe 3-0, c'est de la chance. L'équipe là, j'ai est passée à côté. Et l'équipe Maxantena, elle a dominé le match. Elle a dominé le premier mi-temps et elle a dominé le deuxième mi-temps. Il n'y a rien à dire, il y a un système de jeu qui est mis en place par l'équipe de CSI, qui est le même que Idindi, qui est le même de la dernière confrontation de la GSK contre le même de CSI. Mais la GSK, il n'y a pas de cohésion entre les joueurs. Et les joueurs, ils deviennent les machines à tennis, c'est pour ça qu'on a avoir les adversaires. L'adversaire n'est pas le premier match. L'adversaire n'est pas le deuxième match. Regi. Il y a un adversaire un petit peu au-dessus. Et donc, évidemment, Venn a créé les défauts, que ce soit sur le plan défensif et sur le plan offensif. Venn a les défauts plus, Maradena plus sur le plan offensif que sur le plan défensif. Après, un seul, le Rachid, il y a un peu les joueurs qui ont un tour, les joueurs qui ont c'est les joueurs qui ont eu les qualités pour la Venn la Coupe d'Afrique. Parce que, ممكن يعني نفوكاليزيها في الماتش أكيد إن أنا الماتش لا كوب دافريك قرنك ليش ولا جيني وسعنا لا سعنا لي كاليتي باش نلعب لنا لا كوب دافريك لقيت قرن يشيل دونك أنو غال الأرجيموني اللي كيب ديكارتي اللي عندي جياس كان سلي جوار كي قرنك ليش ورني غلي أتريكوني غلي في لسن أنا كتريكو يغرفيتني لا فالور لي جوار كي يمكن لي جوار كي راه داوين Mais il faut savoir que si les joueurs ne trouvent pas en finale de Coupe de CAF, ils peuvent un titre, pendant une saison, l'équipe qui lève le nombre de matchs en Coran. Je me rappelle que les joueurs de l'Afrique, c'est la GSK. Si les joueurs de quartier, c'est l'équipe de quartier. Donc, les joueurs qui sont là, ou les Hanara, parce qu'ils ont un match amical, quand même, il y a un problème quelque part. Parce que normalement, un match amical est toujours là, mais tu vois réellement les défauts, ou tu vois un des choses, mais tu t'améliores, tu avances d'appareil. Mais maintenant, tu as un match amical, si les joueurs qui sont jeunes, à la majorité, vous dépassez 25 ans, si les joueurs gagnent, tu as un match, tu as directement, tu as assassiné l'équipe à Guy, tu as des joueurs gagnent. وزمنا ضربحن سرح مسن أو مغدوبيا إيه أبارين هشم وين قلني تواخذ مش حلو يجيني صلاتي يوري يجيني أود لي جوار سي الاستراتيجية تواخذ من دبي ديزاني تربع ثلاث جيس كسنة ريان رابورتي قلنا نلعب كوب دافريك قلنا نلعب الشامبيونا ولا شو كشون خدم من هدر دفلا ستابيليتي اللي فكتيف مي ليش خسرنا الماتش كينيا خسرنا الماتش دي زدونا خسرنا الماتش نيضا مي لقد تيلي اون ستابيليتي تيلي اون كونتينيتي خدام ابري ما يديني لي جوار كيني وسوانا لا دونك انا والله لارغومون ان ليكيب دي كارتي جو بونس كو ايليندي ليكيب دي كارتي تي ريبونديت دي جوار عندنا وسوانا لا ريبونديت باسكو ديل تيران دي تي ريبوندي ديل تيران صح ديل تيران صح ماشي دي سم ماشي دو وين ماشي دو وين ديل تيران Le football, n'importe quel sport, la réalité du terrain, c'est la réalité du papier. C'est la réalité qui se met au Neyerson. Mais voilà, il y a un
بي اس جي تروح لكريب بروج ني خايف تخسر بي اس جي دونك بي اس جي تغد لي جوال نيمار مبابي ميسي كل بروج لي جوال شو نيسن مي سي لو تيرا يا اون استراتيجي يا اون ايدي كي مي اون بلاص ما سي كتخسر لا ماتش اميكال الا قد تستخرج لونطرينور ديال لونطرينور كي قاد يروح جوال كي قاد يروح برد هو الويضه اللي خسر غادي يخسر الماتش ديس دونك ماري خسر ديال انتيك وينا الا قدر انتيك وينا غادي يروح الا قدر انتيك لونطرينور غادي يروح الا قد تروح موك فوالا الا قد تروح موك هاو انت بري قد هو الويا وتكمل هكا كي فوالا كوم دابيتود مشيت ثلاثه نحو ليكيب كي يقفل ونكون نهضر دا في لاستابيليتي ابري ناد بلي لا جاسكي الا قد تلعب لي ماتش اميكو الساكنين ولا لا ديفيرونس دو ريتم ولا ليكيب كي ني لي با دون لو ريتم elle est pas dans le rythme à 10 jours 10 jours le match contre le Faré et le Maroc l'équipe elle est pas dans le rythme mais le match est tiawen باش تيلي dans le rythme donc ماليش تخسر الشقي le prochain match en wadi voilà un match amical d'anticaret ou la vente d'antic rapidement il a les joueurs قدروا نضر في هذا الريتم هذاكش من encore plus ديال الريتم encore plus parce que la question sur les matchs amicaux ça a une importance سي لو ريتم ذاك لو ريزولطا يسعى للمان لو كان خسرنا ساكي 5 على 0 سان شونج ريان دي تو لو كان خسرنا لو كان ربحنا ساكيني دونك جو بريفير خسرنا كيكي ولا دربح ميم سي هذا ربحان سي فري هذا ربحنا الماتش اتيري لا كونفيونس هذه لي وينا مي ازم لو سكور ني لي ترومبور هذا ربحنا ساكي صافي سيني دايون لا بريباراسيون لي ريوسيت كنا نقلاو او طوب juste dans le grand adversaire qui est pareil physiquement et x a un rythme à خسران un down il a qu'à خسران je préfère خسران dans un match amical où c'est à l'mana ou là خسران la coupe d'Afrique dans le match ni c'est la vague la saison il n'est que le match ni c'est qui ni ou là je joue la vague en réalité et nous vendent le poids et l'attaque d'un joueur qui est un peu allié par exemple et net belli la saison n'est que fin et juste jusqu'à présent à Kethura il y a aucun communiqué il y a aucune communication la page officielle du club à la blessure du joueur guiné aucune communication est-ce que le joueur guiné il avait l'équipe néerlandaise il avait l'équipe adverse il avait dans un autre club il avait la horreur il avait l'équipe ici quand même le net depuis deux jours on a darfelness Kethura il y a aucune communication يونيكيني أضرجون شغلي جي يونيكيني أضرجون شغلي هين يونيكيني خاطي مزيد كل شي فان أجورني مينيموم من سيمو سيمو ما سيمو دي غالة دي لحو دي غالة دي لحو ضارس دي غالة دي زمرة دي سلحو أجورنس مي بشا دي لابا بارو زمرة غادي ني غدي مو دونك ذاي زمرة دي راح ساخم زمرة دي راح ساخم دي راح دي ذاوي مي تو بير أن جوار منا quand même maxara joueur mini ça a le point neuf dans l'équipe mais tu veux dire lier qu'il est dans l'équipe il a le point neuf ou un walaf c'est pas les joueurs qui m'ont dit la différence وحدس من ولا dans les derniers matchs dans les derniers matchs officiels on a drara في les matchs amicaux mais dans les derniers matchs officiels le joueur il dit challenge jusqu'à dans les matchs c'est Bouali même la coupe d'Afrique un walaf يخشمت كونتر صفاقس لا سيزون هادن ولا مخيف دل الماتش ونهضر دا في لا تاكتيك لا استراتيجي لا دفيرسيون لا جاسكي لا كوب دو لا كاف ولا جوار كاين سؤال بوانس اي تو البير كيني لي جوار كي لانا كثورا يدو ريكروتينا كثورا لو كان ويكي سون كاليفي بور جوي لا كوب دافريك سا فاريان شونجي الاناليز الرنويه في ليكيب كيني لا جاسكي سان فاريان شونجي باسكو ليكيب كي تحواجي خدام الى قال يدي خدام ودي تسالا وثي تفزيك في الطيس او يدي لي جواري تبغي سيرسيثن ما يا با اون كونتينيتي خدام ما يا با اون ستابيليتي خدام واش كش راه خدام وكا داوي لا بولي اسي دار ادر كلتي بولي ما الى فرا كونتينيوالمون ما يسو بريبار با physiquement qui n'est pas le cas mais il y a pas un travail qui est fait par le staff et tout à long terme mais à court terme mais chez Charayen à savoir dans la perfection faut voir il est la préparation physique que tu as fait 4 les stages il y a un début de saison chaotique mais après il خدم nous devenir après un mois deux mois il va d'après 4 mois il va d'après 5 mois il devenir خدم donc
ممكن نجي الوقت الوقت مي اسكو انكيني اسكو جو سوي انكي بور لا جياسك كونتر ليكيب تاع ماروكان سي دو زمر غادينا بور لو مومون سي دو 60-40 الماتش اللي نهضر في الماتش اللي ذهني الماروك جو بونس كو لي ماروكان راح الفافوري d'un point de vue physiquement tactiquement la van khala les matchs progression championnat s'est démarré coup de chiffre là d'un point de vue historique et d'un point de vue là j'ai ce que dans un grand match zmelen az tonson din zmelen tsoufran 120% dans 150% les qualités zmelen at khamal la différence mais est-ce que le joueur du match a des limpains c'est bien la question est-ce qu'il a des van le calendrier un championnat est-ce qu'il a des calendrier un championnat وين وليد كانون دارين شامبيون اسكي يعاون لا جي اسكي ديبي دي سيزون يغيني فو ايفيتي لي زيكيب بياج يعني لي زيكيب كي سون فورم سي ار بي لي زيكيب توجور لي تخدم لي بروبليم يلقات انتيفيتي ديال ديبي يغي اون بريفير اتشكم لا فار ديريكت ماشي كوز لي بروميير في لا فاد مي لا فاد كونطار دي زيكيب خاصها تقابل سي اس سي مي سي كوم دي زيكيب باسي بيان بريباري ميم نو سني سي بور سا نهضر في لا بريباراسيون كي ان بيتي بو شومبولي الحويا راكني لا قلع مي ان ماتش اميكال ريقيم ست ماتش اميكال الى قدر انا نلعب لي ماتش اميكو باش اتبريباري لو ميو لو ماتش اللي فوالا بلدا تيغرا لي غيزما راه عندي لي كاين يقولوا يقول لي ترا كولي ولا ديني راينس فوالا تيغرا لي بيرتي دي اكسبريسيون ان مي غير تسكد نهضر في الكالندري انوالي وكذا نلعب قبل ذي لهنا ثاني مرة المول